Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. Fasiha چيو ته هو به توقير سان شادي ڪرڻ ٿي چاهي. پنهنجي ٿيڻ واري هسبنڊ سان ڪوئي ائين ڪندو آ؟ ايتري دير انتظار ڪرائيندو آ؟ ڪمال ڪيو آ توهان. هو رڳو منهنجي محبت کي آزمائش ۾ وجهڻ ٿي چاهي. مون جيڪو ڪجهه ڪيو ڪمپني جي فائدي لاء ڪيو. انهن کي برباد ڪري ڇڏيو آ. برباد تو ڪيو آ وسيم. تو مون کي اهڙو مريض بڻائي ڇڏيو آ جيڪو وينٽيليٽر تي آ. ۽ جبار صاحب مجرم ڪوئي به ٿي سگهي ٿو. ڪوئي اهڙو شخص به جيڪو توهان جي ويجهو هجي. فضول قسم جون ڳالهيون ٿو ڪرين تون. ان ڪري جو مون کي خبر آ. جن مون کان منهنجو سڀ ڪجهه ڇني ڇڏيو ۽ منهنجي زندگي برباد ڪرڻ واري گنهگار جا مان سڀ گناهه ئي معاف ڪري ڇڏيا. بدتميز. مان توهان جي آفيس مان ريزائن پيو ڪيان. ڊراما سيريل فاصلا جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.